اے مائے میرے سچیاں جو تاوالی ماتا جی تیری صدا ہی جائے دیکھیں اگلی جو بھیت ہے یہ میں نے خاص جے کے لئے لکھی ہے اور یہ لکھی ہے یہ کہیں سے کافی نہیں کری ہے تو جیسے ایسا آتا گیا میں لکھتا گیا تو جے کا آج برڈے ہے تو اس کے لئے یہ چوکی ہو رہی ہے تو جو ساتھ دینا چاہتے ہیں اس کو آشیرواد دینا چاہتے ہیں تو تالی کا ضرور ساتھ دیں گے کہ یہ جے ماتا جی اجی لوکو دیو بدائی کاکا جم پیا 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 او جے ہو کاکا جم پیا او سونا کاکا جم پیا سونا کاکا جم پیا اجی لوکو دیو بدائی کاکا جم پیا
ਸਾਥੀ ਅਸੀਂ ਕਰਾਈ ਹੁਕਮ ਤੇਰਾ ਜੋ ਹੋਇਆ ਮਈਆ ਹੁਕਮ ਤੇਰਾ ਜੋ ਹੋਇਆ ਮਈਆ ਚੌਕੀ ਅਸੀਂ ਕਰਾਈ ਹੁਕਮ ਤੇਰਾ ਜੋ ਹੋਇਆ ਮਈਆ ਚੌਕੀ ਅਸੀਂ ਕਰਾਈ ਤੂੰ ਕਲਿਆਣੀ ਤੂੰ ਵਰਦਾਨੀ ਖੈਰ ਝੁੱਲੀ ਵਿੱਚ ਪਾਈ ਕਾਕਾ ਜੰਮ ਪਿਆ ਜੈ ਹੋ ਕਾਕਾ ਜੰਮ ਪਿਆ ਅੱਜ ਲੋਕਾਂ ਦਿਓ ਵਧਾਈ ਕਾਕਾ ਜੰਮ ਪਿਆ ਲੋਕਾਂ ਦਿਓ ਵਧਾਈ ਕਾਕਾ ਜੰਮ ਪਿਆ ਜੈ ਹੋ ਕਾਕਾ ਜੰਮ ਪਿਆ ਜੰਮ ਪਿਆ Thank you.